خبر شامل ڪيون پيا رڪن ٻرڙا کان. سروري جماعت رڪن ٻرڙا جي اڳواڻ اڪبر جوکيو جي ڀيڻ مولا بخش جوکيو جي گهر واري ۽ نياز جوکيو جي والده وفات ڪري وئي. مرحومه جي جنازه نماز رڪن ٻرڙا ۾ ادا ڪئي وئي. مرحومه جي جنازه نماز ۾ پي پي اڳواڻ ڏاڏو شير محمد ڏيرو، في ليگ اڳواڻ فقير محمد اسماعيل مهر، فقير رسول بخش جهنج، رئيس يوسف بروهي، جميل وساڻ، يعقوب بروهي، فقير خالد وساڻ، نواب خان ٻٻر، وڏيرو خادم ٻرڙو، شڪور بگٽي، محمد علي خاصخيلي، ممتاز خاصخيلي، جان محمد ابڙو، دلاور پٺاڻ، حاجي الاهي بخش بروهي، وسايو خاصخيلي، رياض خاصخيلي، جان خان ٻٻر، غلام نبي لغاري، ڊاڪٽر اسلم آرائين، علي دوست بروهي، ڊاڪٽر مير حسن مڱريو، منصور لغاري، قربان لغاري، شاهه محمد شر، فتح بروهي، فقير محمد خاصخيلي، شبير لغاري، نواز فقير خاصخيلي، سچل بگٽي، چنيسر ٻٻر، ملوڪ خاصخيلي سميت مختلف سوين سياسي سماجي ماڻهن شرڪت ڪئي. مرحومه کي اباڻي قبرستان ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو. رپورٽ ڪرڻ واري جان محمد ابڙو، بي نيوز، رڪن ٻرڙا.